مفکوره رونق و شکوفایی اقتصادی منجر به امید افغانها به گنج دست نخورده این کشور یعنی معادن غنی آن شده است که بخش بزرگ از ضروریات این ملت جنگ دیده را تمویل نموده می تواند. این منابع در صورت مدیریت درست کشور را به ترقی و آبادی برده، ولی اگر مدیریت درست نشود باعث بدبختی ها خواهد شد. نسبت ناامنی ها و نبود کادر کافی کندنکاری های غیر قانونی هنوز هم در بعض نقاط کشور جریان دارد که ضرر بزرگی بر این منابع و ملت افغانستان محسوب می شود. در ابتدا سرمایه گذاران خصوصی به دلیل نگرانی های امنیتی تمایل به آمدن به افغانستان از خود نشان ندادند. اقدام چین مبنی بر سرمایه گذاری در افغانستان منجر به تشویق و ترغیب سایر قدرت های بزرگ به کار در سکتور منابع طبیعی شد. افغانستان اولین قرارداد عمده معادن برای استخراج معدن مس در عینک را با یک کمپانی چینایی به نام MCC JCL امضا کرد. این قرارداد به دلیل موجودیت فساد در ادارات افغانستان و کم تجربه بودن در قراردادهای معادن مشکلات زیاد را با خود داشت که از جمله مشکلات بزرگ مسائل زمین، اشتغال و محیط زیست مستقیما بالای زندگی مردم تاثیرگذار بوده است. معدن یک سرمایه زیر زمین است که بسیار سرمایه انگشت برای استخراج ضرورت داره و پروسه و به فروش رسیدن از تا که عواید به مردم بیاید. چند قسم عواید افغانستان از پیش عواید مالی گرفته میتونه، عقل امتیاز گرفته میتونه، مالیات و فیس یا کرایه زمینی که برای اجاره میدن. به غیر از این مسائل دیگه هم است که روزگار برای مردم میتونه پیدا کنه و صنایع دیگه وابسته به صنایع استخراجی هم انکشاف کرده میتونه. مردم منطقه درباره از این مسائل هیچ معلومات نداشت. فکر میکردن که استخراج بسیار یک کار آسان است. تحقیق دیدبان شفافیت افغانستان نشان میدهد که تصور مردم در مورد پروژه عینک به طرف منفی شدن گراییده است. نورم ولا که هیڅ کوم چغه ولا که دی حکومت واوري ولا که والی واوري ولا که ولسوال واوري ولا که نور ورګانان واوري ورکه جان دغه څه وکړه وطن باندې کوم ځای کې راځي ورته چې خپل موټر به وربار کړه او په ورتنبه کې توکل خدای دا چې تاسو استغاثه ور درسته دنیا واوري چې یا سټ کړو یا بیرته لا خپل ملک واړول بل سره تم دې ته مجبور کړی. بامیان یکی از ولایاتی که بزرگترین معدن آهن در منطقه را در خود دارد. مردم این محل نیز طبقات زیادی دارند و خواهان شروع هرچه زودتر استخراج برای شکوفایی اقتصادی ایشان می باشند. کسی برتان نگفت؟ از کسی پرسان نکردید چرا آمده بودن این مردم؟ چی گفت؟ خب کار میکنیم. چی کار میکنیم؟ پرسان نکردین؟ میکشین. نگفتین که ما خویجا زندگی میکنیم، ما چی توشیم؟ ما رو جای میتر دولت داشت. گوید میتر زمین میتر. کجا؟ هر جایی که بخوایی. زمین هم برتان میتر؟ خب گفته. دا اجیگک منطقه ده؟ دا اجیگک غر ده؟ دا هاگه غر ده سی بغونده دنیا که مشهوره ده. بدید سی دا تیگه دا کانی دا غر مشهور کړی چې ډیره غټه فیصدي د وسپنې لري. دا ډیره ښایسته جغرافیه ده. دلته ډیر یو شپږ اووه کلي دي د معدن شاوخوا کې. نور کلي لږ فاصله ترې لري مګر هم ژوند د خلکو ښه ده. هغه څه چې دوی کري لاګون او د دوی عاید ده خوشحاله دي له خپل ژوند سره. که له دې نه په شفاف طریقې باندې دا قرارداد وشي له کمپنیو سره هغه نقطې پکې جای په جای سي په دې قرارداد کې چې افغانستان له هغه حالات سره لکه کانګو چې مخامخ ده هغه سره من مخامخ نشو. وزیر صاحب گفت ما بهترین شهرکی که با همه وسایل زندگی مجهز باشم و برای شما میسازم، ولی جایش تو مشخص نکرد در کجا و چه رقم، ولی تعریف بسیار خوبی را در ارتباط شهرک داشت. و در ارتباط خسارای زمین گفت کاملا کلش استملاک میشه.
ما از وزیر صاحبی را گفتیم پرسان کردیم در صورتی که استملاک میشه باز یعنی پول مناسب خوب برای مردم داده میشه گفت که با قیمتی دل شما باشه این استملاک میشه. قانون معدن افغانستان هم میگه که مردم اگر متاثر میشه باید برشان پیسه بتن یا زمین برشان بتن. از ملل متحد هم این مسئله را مطرح کرده میگه که باید مردم از پروژه معدن متضرر نشه و ایلوز دیگه اکواتر پرینسیپ قانون اکواتر است که وام میگه میزنه. دیدبان شفافیت افغانستان اجتماعات عینک واجگک را غرض تبادل تجارب و آگاهی در رابطه و پیامدهای معدنکاری در جلسات متعدده در زیر یک سقف دعوت نمودند. بالاخره د چین حکومت سره د قرارداد موافق سور سره به که هر څه شرایط د دولت کار ده. دولت کې غلا نه دروغ نه خلک دوکه نه په صداقت نه دغه قرارداد د موږ نه ولې پټ کړی ده. پښتانه وای کار چې په سلاسي به بلاسي موږ سلام مشورې ته راغلي د بامیان ورونه هم راغلي دوی د موږ د تجربو نه څه زده کړه موږ دوی نه زده کړه. برنامه امروز بسیار یک برنامه خوب بود، بسیار ثمربخش بود. ما بسیار چیزای خوب از این آموختیم و در آینده انشالله بیشتر و خوبتر آمادگی خود گرفتیم و در ارتباط گپ خود زدیم. دیدبان شفافیت امیدوار است که تجربه قرارداد عینک زمینه خوبی برای در نظر گرفتن مشکلات مردم محل در قرارداد آجیگک باشد و مردم محل بتوانند از حقوق خویش با در نظر داشت قوانین نافذه دفاع نمایند.